قربانی ما کشیں گڑا آئی ءَ ما غریباں چون بہر بکنیں؟ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ کلوا وادخروا وتصدقوا، بورت اور ذخیرہ بکنے اور صدقہ بدیے۔ قرآن مجید تہا اللہ تعالی فرمانی، فکلوا منها واطعموا البائس والفقیر، اور کہ چہ بورت اور فقیر و محتاج و مسکین ہما تو آہاں بوارینت۔ تو ادا حکم کہ ہستے نبی صلی اللہ علیہ وسلم ءَ حد بندی نہ کتا کہ ادا قربانی ما چنچو صدقہ بکنیں، چنچو بوریں اور چنچو ہدیہ بکنیں پہ براتیا و پہ سنگتیا و سیادیا۔ وقتے کہ دین اسلام ءَ اے حد مقرر نہ کتا تو اشی حد مقرر نہیں۔ البتہ ایشیں کہ صحابہ کراماں چہ ثابت ہیں، آہاں وتی قربانی سے حصہ یا کتگاں، یک حصہ آہاں صدقہ داتا اور یک حصہ آہاں وارتا، یک حصہ یعنی ہدیہ بیتا۔ اگر اے طریقہ کنے ہم صحیح ہے، اور اگر درست صدقہ کنے ہم صحیح ہے، اور کم مکے تو شکر کلے پہ وتی ہمچو ورگ واسطہ کہ کدا ہما مستحب یا کہ یک مستحب ادا بی۔ بعضی علماء گوشی کہ ورگ اشیا، یعنی قربانی گوشت ورگ اے واجب ہے، اور بعضی علماء گوشی کہ مستحب ہے۔ صحیح ترین قول ہمیں معلوم بی کہ مستحب ہے، یعنی اگر تو وت ورے کمک اور گیشتر صدقہ کنے، اے ہم صحیح ہے، اگر درست صدقہ کنے ہم صحیح ہے۔ ہمیں پیما تو نیمے بہر کنے یا کہ نیمے کلے وتی واسطہ، اے ہم صحیح ہے، یا کہ یک ثلثی، یک سے یکی، سے بہر آئیے صدقہ کنے، اے ہم صحیح ہے۔ بلے افضل ہمشی کہ مردم وتی ورگ واسطہ کم بوارتے، تاکہ نبی صلی اللہ علیہ وسلم اے حدیث سرا ہم عمل بی بی۔ یعنی اشتوکا گنجائش دین اسلام، اشتوکا انچو حد مقرر نہ کتا کہ تو لازم انچو صدقہ بکن یا لازم انچو بور، ہر ڈولے کنے انشاءاللہ تی قربانی روا بی۔ واللہ اعلم بالصواب، وصلی اللہ علی نبینا محمد۔